معزز سامعین و ناظرین سرصفن خدمتا السلام علیکم خانونو خیشامو اسپا شہید سپاہی شیر مراد و نما اسا خدمتا پیش کروسیان خانونو ہے پروگراما اسپا سم شہید شیر مراد و نانتت براگینی ہرش پشور و گمیدگینی و ہرو تمام یا دوستان نشی سنی ہے محفیل شہید و پھوک جاو مشہود علی دی نشی سور اوہن سے تسا ہتے ان سوش کی علم کی انس کی شہید سپاہی شیر مراد تن قومو و سرزمین پاکستان و بچن تن جنو قربان ریر 23 ستمبر 2015 بروز بود با مقام 13 سیکٹر پاک افغان بڑیرا تن ڈیوٹیا مامورا سکا سپاہی شیر مراد تن وطن عزیز و بچن و تن ملک و بقو بچن جام شہادت نوش ریر آتی ہی رہے گی تیرے انفاس کی خوشبو آتی ہی رہے گی تیرے انفاس کی خوشبو گلشن تیری یادوں کا مہکتا ہی رہے گا گلشن تیری یادوں کا مہکتا ہی رہے گا چونکہ خانون حیا شام شہید سپاہی شیر مراد و نما شیر ہیرو ملگیری کھوار زبان و معروف شاعر و گلوکار امیر ولی فنو نویشیرو حیا مرسیو امیر ولی فنوتان پرسوز حوزہ کار پرسی شکریہ چینن کوئی بغائے فیل شیر مراد اس پپے چینن کوئی بغائے فیل شیر مراد تا خبر توری اس پاش روحن منانی برسا متن یاد نکی کیا وجہ بیروش تسون ملاقا تا خبر توری اس پاش روحن منانی برسا یاد نکی بیروش تار من تک زار زار کے نانا تار من تک زار زار کے نانا اتا یاد کو رو پک نو لیا بارو بار کے نانا اصوس ہے تن ہر دیا ہر دیا کے نانا یاد کو رو پکنو لیا بار بار کے لینا نا اسوس ہے تن ہر دیا ہر دیا کے لینا نا تجرا تو رومان تھے سلام پوستی تجرا تو رومان تھے سلام اے دعا کرو دشمن ہنونی بیتیا سوریا کا دو قسمت والا میرا تین توری تیام دعا کرو دشمن ہنونی بیتیا سوریا کا دو قسمت والا میرا تین توری تیام تن ساتھی ان گنی ارو جنگ تو تیاری ساتھی ان گنی ارو جنگ تو تیاری
ti poti le reviti hai hanne arutu ladai ta mizara salani praniyat karte aakhri bodile reviti hai hanne arutu ladai ta mizara salani praniyat karte aakhri Arman kori dinun theta khushi ke no bosila Arman kori dinun theta khushi ke no bosila Ya susis pahar diya taro sik no bosila Ki mukam tori taita tehera tori ke no bosila Ya susis pahar diya taro sik no bosila Kiru kam tori tai ta tehera tori ke no bosila Ita yaad kura uthe beqarar hanun hari banda Ita yaad kura uthe beqarar hanun hari banda Ta mizara nun to kitai Pakistan o ya janda Behaya zantan becharis Pakistan o ya janda se haya zantan bechar is pa dua shiran mishan eta bi como Atis pasum boshan na khairi Itabi ko mulaqat is pasum boshan na khairi Hafta cha o shoit ta juti o tayari Is pahar diya ber chita yan liya judai Hafta cha o shoit ta juti o tayari Is pahar diya ber chita yan Ita yaad ko rao har lamha beqarar te hai masoom Ita yaad ko rao har lamha beqarar te hai masoom Ya kuste pata ki chabi ki haste taraf tu Shaheed o lut mukam pura ho bur hai mashoom Ya kuste pata ki chabi ki haste taraf tu Shaheed o lut mukam pura ho gur hai mashhoor شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے یقیناً ہرشتن شیر اس پا شہید برار شیر مراد تن قوم بچن تن وطن عزیز پاکستان بچن کی عظیم قربانیوں کی پرائی اس یقیناً نہ صرف پاکستانی قوم بچن و ملک وطن عزیز پاکستان بچن بلکی تن علاقو بچن تن رشتدارن بچن ای عظیم یادگار ای عظیم مرتبہ دیتی بغائی تو ہنونو ہیا محفلہ کندوری کی معزز مہمان ہارا گیتی اسمی و بخاص کوری
شهید شیر مراد و شپشور و تو گمیدگین و تو یار دوستان خاص کری امیر ولی تو یار تو لگیری روشیلی مرسیا عرب سا خدمت پیش دیر و تو سمجستا تو بردینی هر آسونی هت و نمتا تیر آسونی اوا هر فنگی وشکناری هیا محفید آنشیلی سامحمان شاعر گلوکار امیر ولی صاحب و صفی اللہ صاحب خاص کری و شکریہ ادا کروں کی ہنونو ہے محفل و جام کوری فرمیزی کو بچن ہارا ہاستے میں ابا ہے فیملی و وشیار ایبار و عرب صاحب بولو شکریہ ادا کروں و شکریہ مہربانی